تربت میں گورنمنٹ گرلز ہائر سیکنڈری اسکول چاسر میں دو روزہ پروقار بزنس گالا کا انعقاد کیا گیا۔ پروگرام اسکول کی پرنسپل شکیلہ بلوچ کی کوششوں اور کمشنر مکران کے تعاون سے ممکن ہوا۔ بزنس پروگرام کی فوکل پرسن میڈم فہمیدہ رشید اور دیگر اساتذہ نظم و ضبط کی نگرانی کر رہی تھی، جبکہ پچھلے 15 سالوں کے بعد اسکول میں بڑے پیمانے پر غیر نصابی سرگرمی بزنس گالا کے اہتمام پر طالبات اپنی پرنسپل سے خوش نظر آئیں۔ پروگرام میں طالبات، والدین اور تعلیمی شخصیات نے شرکت کی۔ اس موقع پر پروگرام کی فوکل پرسن فہمیدہ رشید اور طالبات نے وش نیوز کو بتایا کہ ادا مارا باز فائدہ رسیتی اور یہ اسٹال من زرتا، یہ تھنا ادا من نہ زرتا، ایشی برائیں برانڈ ہستیں جو کہ یہ نیو اسٹبلس مارکیٹ آئیں۔ اور ادا مارا باز میں ادا رش ایں، باز رش ایں، باز چیز بوگا ایں، چن کنگا ہما، اور ادا سک شر چلگا ایں۔ گورنمنٹ گرلز ہائی سیکنڈری اسکول چسر ادا بوتا فیسٹیول۔ اور ما سے اسٹال ادا جتا، یکی جو کہ استیں بوکے گیم، یکی کاسمیٹک سامان اور جو کہ استیں گیمز ہمیں، اور تھرڈ جو کہ استیں مئے اسٹال ما جتا، آ مئے ورگا مطلب فوڈ آنی ہے۔ اور انو تک ماشاءاللہ مئے بازیں بوکی جو کہ استیں سیل بوتا، اور موسٹلی جو کہ استیں ما چاراں ہمیں اسٹوڈنٹ کہ پیداکاں اے انٹرسٹ زورگا ہم بوکن توکا، اور زیادہ سے زیادہ مئے بوک جو کہ استیں سیل بوتگاں، آ بوک جو کہ استیں مئے بلوچستان ءَ چہ تعلق داراں۔ من جب اتکگاں ادا اسکول ءَ گڑا گونڈوانی ہم باز ہما فرمائش بوتگاں، آہانی ہما وش بوتگاں کہ میڈم اسکول ءِ توکا چوشیں ایکٹیویٹیز بہ بی یا پروگرام بہ بنت، چوشیں پروگرام سک دیریں اسکول ءَ نہ بوتا۔ نوں انوں ما انچو وہد ءَ بعد اے پروگرام ءَ کہ کنگا ہاں، گونڈو سک باز ماشاءاللہ گل ءَ انجوائے کنگا ہاں۔ من سمجھی اے پیمیں ایونٹ ہرچ اسکولانی توکا، ادارہاں مطلب ایجوکیشنل انسٹیٹیوشنانی توکا بہ بنت، تاکہ گونڈو بھی موٹیویٹ باں، آہان توکا یک نوکی انرجی کیت، باز انجوائے کنگا ہاں۔ انوں بھی من وتی گونڈوانی گندگا ہوں، ایشی تیاری انچو مطلب تو گوشت کنے کہ ودن 1 ویک منی ٹیم ءَ زرتا، لہتے ٹیچر ما ہائر کتگاں، ایشاں سیگمنٹ تیار کتگاں، جسٹ ودن 1 ویک ایشاں وتی تیاری کتا۔ گونڈو بھی ماشاءاللہ شریں وڑیا وتی پروگرام ءَ تیار کتگی، اور ما امید داریں کہ آؤکیں وہداں، آؤکیں سالاں ما اگاں سالے سرا نہ کناں، ما دو دو سے سے سالے سرا اے پیمیں ایونٹ ایر بکناں۔ بزنس گالا میں طلبات نے مختلف کھانوں کے اسٹالز لگا کر اپنی مہارت کا عملی مظاہرہ کیا۔ کتب اسٹال پر طلبات بلوچستان سے متعلق کتب میں دلچسپی کا مظاہرہ کر رہی تھیں۔ وش نیوز، کیچ، بلوچستان۔